calaamad oo jira oo jamhuuri ah miyan. Markaasi waxay yidhaahdeen kooxda saddexdaa sugaan waa saddex ida oo mid walba ilaah diidanyahay. Markaasi waxay leeyihiin cadiidadooda abkii ayaan alle kaba jirooda abkii leeyihiin wuxuu ku dheelmay ibnigi ilaahaydaa masiix markaa ku dhexmiyada dhex degay oo markaa la madooday ibnigii markaasi la madooday oo qofsigii sidaas yiraan. Marka saddexdaas waxyaalood kolkii loo eego mid walba goonahiisi ilaahdu u yahay saasay oran hayaan. markaas haddana saddexdooda oo wada jirtana waa mid oo waa ilaah mid ay leeyihiin. haddaba caqiido sidaas u qallafsan oo caqliga ka fog oo buhtaan iyo been kaa ay dafaasiyihi kaa weeyaan kan lagu rabbanayo kolkoore waxaa lasoo yiri way kufayaan kuwii yiraahdeen allah masiixa way kufayaan. halkaana waxay weeyaan taas dambe ee aqaaninta saddexdooda sirayaan iyo waxay la midka way kufayaan dabada mudayaa kuwii yiraahdeen ilaahay saddex kii saddex ku awoodi kuwii yiraahdeen way kufayaan. macnaha saddex ilaah yaa jirta oo ilaahay mid uu ka yahay oo midka haddana isku leemahayo yana hortoodana mid uu yahay kuwa ictiqaadkaasi waxay la mid aqaleen way kufayaan. ilaahna ilaah ma ahaanin ilaa ilaahu midii ilaah mooye waaxid oo mid ah. markii saddexniinta ay sheegeen lagu kufriyay waxadmaan yaan magnabada ilaahay markaa la faxsinaya la cadaynaya. ilaahay qoraya subxaanahu watacaala ma uu jiro ilaah ilaa ilaah mid ammooye ilaahay midii mid awooyan tardi weeyan asanad weeyan ku baahi tiro ah baahi kartana looga qasto qasadana aan baahan weeyan. lam yalid walam yuulad walam yakun lahu kufuwan axadun ma uu dhalin lamana dhalin wax u dhigma oo qof u anas ma ay jiraan. وما إله إلا إله واحد إله ما يجره إلا إله مسأمين وإن لم ينتهوا هدي كهر أما يقولون وحي أرنهيان ويلوهم له يار المسيح ويلوهم سبحي يأي أرنهيان وحياتك إله إلا يراجبه يوم يشرك يلهيان هدي كهر ليمس أن الذين كلوا حتى ظنوا كفروك في أمهم أيها كمدأة عذاب عذاب باتا ظنوا أليم وحنوية إله سنوية سبحانه وتعالى عبين كهرب وكا كفري مدأة أو أيلين مهين عبين كهرب أو نكفى ونظنين كتورتين وحتى ظنكم كفري أيها كمدأة cadaab xanuun badan ayaa taabanaya. haddaba taa waxa weeyaan digid loo dilayay cabsiis oo lagu tirtirsiinayo intaan waqtigu ka tagin inuu toorad kanaada fulida ay ka soo muuqdaan. afar ayo toban acanday macarad beereen oo kala ayo toban toorad keeni mahayaan miyaa ilaallaahi ilaahay u toorad keeni mahayaan miyaa oo ay tirtireen oo ka dambadaas nadiifin lahayaan miya maxaa ku dhacay ma inta beelen caqligoodna miyaa saawiriiray oo waxba agti waayay xaqii miyay ka inta beelen oo qofkaasina hanuunaya miya allah inuu u hanuunay miya allah inuu u soo noqon miyma u toobadkanin inuu dambadaas ka weydiisanayn tirtirsiis miyaan aad ah oo toorada iyo dambadaas nadiifisa laga tirtirsiinayo intaan waqtigu ka tegin. haddaba qofkii toorad keenna ilaahay u soo noqda subxaanahu watacaala umadiisii ka soo noqda in waa naxariisanhaya waanay dambi dhaafaya maxaa yeele ilaahay dambi dhaafa naxariista aweeya wallaahu ilaahay kafuurun kii dhaafa weeyaan saxiin u naxariista oo qofkii u toorad keenna waa ka aqbalahaya qofkii soo noqda waa ugu soo noqonaya raxmadiisii iyo dambi dhaafkiisa iyo irxaadiisa fadligiisa uga soo noqonaya waana u naxariisanaya. tawradduna ma aha wax carabka keliya ah ee waa wax salmiddeeda qalbiga uu yahay qoonamo iyo xanuunsi xagga qalbiga ah oo sinadiisii uu ka xanuunsado oo istiqaadiyo sinadoodii oo qaraf soo noqdo oo usoo jaayista xagga xaqa iyo carab
كان مكة عصامين في العقل بدأ يترجمه عن التنسيين الإصلاحية إلى الناديو فالطراد دا قيدة وحالوه شيري صدح شربك هدين عن بند جائي السنوين بني آدم حق إلي حريرين هدين بني آدم حق إلي حريرين أفر شبتيني صدح لا شربك أو أه بند جائي كوكان بني آدم حق إلي حريرين وحيوين بند جائي كفر بند جائي غنين سيدة وطرها ترمع عشان يدون بني طرها كوريجرة كوفر هدين لي هاي حرب كوهي إلهي إيد بند باس إلهي إيد بند باس وكفة طيبتها سيحاول المطبط أم معها كيستيس أو قرينة مطنسة إلهنا كأكبر معي هدي إلهي إيسا ملا كوك إليه ويأيه تهل مرق الزنبي صراحة كلمحة الأطلاع أنا زاري بالي راه دنبي كفتت صار لي رغوبة لا دنبي كفتت دنبي يأيه صراحة كقارة السيد دولي في كل حجم طيبات دلالة من قصر دلالة وعيه قطة من مياه كحن صدا بندي هراء كل عيس كتة وبتكينه وعيه قطة من مياه كسلا وعيه كحن صدا وكم رجودة صار لغة الدخاب وعيه قصة اسم سنة قنيني ومرد بندي اسم سنيني فتح عصريبة على الصربية وفي الفتارية الإصلاحية قومر يحيي كينسة وحل يحيي بندي هراء الفتار وكينس من كشق الإصلاحي كيسية ونادي كيسية مكشق له فهم كالتوقات إنه يحيي صلاة وكتبه صلاة مرضوء وكتبه وإنه هد صلاة الله وإنه قطع مرضى كتبه في هراء صلاة وكتبه كريه قام لا سوين بحلق ساق ذهب إن ذكره أسراره كتب وقضينه وإن القصة إثنس مرضا كتبني لا تكرهي قصة دم بذي حق بني آدم لحيرين شروب لا تبح دعا يا تورب الله صبيا قصة له لشروب لا تبح دعا أو تبع أبناء قلبه سوء مادن إنه يؤتن بدا فيوح اللي يحي دم بظهر وقدعي إنه يعلم سهلا تورب دعا مواقع الطلحية حدي فقوط آدم بندجا لكتو ربكين هل اوحيرو شر لأفراد لنكر انه لا سبح دعفر شر لغا أفراد اهل اي بندجين اقدر آدم جا يفقوط بي اقدمي اي اعلي وصدا اغدر المطلح انه دا اي كعسيان افرا يطلعون الى الله استغفرونه الى الله تفر رحيم حضر المكي سلام الله الشيري أيا وقع حتى من المريضة الدين هي من المسيح مرئي سيء المسيح أها حضر تريد وحي أحد من المسيح المسيح معها ابن مريم مريم إن كابعها مريم أي بشي إلا رسول فصول من يحكر معها من رسول إلهي صدر أهو شكرا تقرأ ما استخلت أي قتل من تبنه أسيغ غرتين تعرف الرسول أي قدم فصول كان ده مش إلى سيد الجري كاسوها قلت ما غسل أي قدم أنا كذن ليون سنين مجلدة لي فيه ناسنا محلعي وإن هكوينه مريم أنا صديقة من بريد الأهد مدخل بريد أو ظاهرة أو فيه لأي مستوين هي مكت ظاهرة أي أهل يهود أي أثنين سنين آدم يهود أيضا علامات كبيرة لسلع بينه ياقص الإبتالية كان وحي أهالين مرئي فيه يبدأ يأكلان لحام انطلق لعنة كده تذكر انتبع ربا على أي إبداه مدر إنه كان سيبنتبع مجرى هذا وصير إنه وصير كيف سيبن مبزوع عن عدن لهم أيضا على الآيات آيات كثان إذا عدن بصير في رأت الكلهم إعاد معاني بحديثة دور موحي في بصير سان آيات وضع عدن اللي رسر أيه مرئي سئله يديس آدم المهدي ودي البشر من مدودة هذا اللي رسل هاي بصير وصل وقت بعد أن رمت إهنين أن بصير كيف سبني مرزين أنا عدينين لهم أيضا الآيات آيات سبان وعدين المسير ثم مكة تبدأ أن بصير أن يؤفق المسير الوقت لهي حق اللي ظن بيحن هاي وآيات كاس أن رؤت لقاعد أمني أو إيمان أن ذكر سنني تقليل كوبي أن بالعام كوبي ويحي كوكي وراء كوبا أدوزينا بالعرض وتشجر ضد بنانا لن بصير أنت الكلمات أنت أشكي أبي هاي والسلام عليكم ورحمة
تركيا من أنت تقبل العرم هي عدة تدارات للحاج أسيرة ماء الدكامير إذن كتا سنهي إحا إلهي كتا هريحة بديد مساسدة أي إثن تهي وقوة إلهي غيث تعابده هي بعض المنبادة أي أن رأيه عبدين هي مكة السبادات قلب اليهود أهي سبع علمين والعنب إلهي يأكرده يقوى كلاتان فيها خط كله لنا إذن وأن لا حدين دانا لا يقول إليه سبحانه وتعالى قل وحاط بهراه فسلك الله أتعبدون المعابد إنسان من دون الله إله السكر سمان مياد عابد إنسان لا يملك أن هننكر لكم أبيك برا جد أن إذين هننكر ولا نفع نفع أن إذين هننكر لا يقول يا سبحانه وتعالى مثل الموصف في عمر صحة وطبيسية قوى من فتحة بالدين إلهي استكري فعابدون مثل قاتنا لغفة وثنت لا يقول إليه سوى أنها يمر بمسيح محمد صلى الله عليه وسلم يحاب بهراء ورما يحاب عابد كان إلهي استكري فإحقان إبقي النفع كان هنا الكريم فح إلهي كفهراء بنية ها هادين الرئيس ملايك ها هادين حبدة ها هادين طيح ها هادين يحقن إلهي أهم مبني النفع هنوز كرم بيض عبدوسا وهديد العابدين وعيارد سيسكد إنسان عن أسد عبائر كلهون إذن عباد كرم مبأن إنجاسين كرم هدير أب عابدان نفع نبي سيد جاسين كرم وإبني إذن كأل ومدن يحتباس أحفاتات عن لهم ويحق إلهي كسهري أعدله بيض عبدوسا والله إلهنا هو أسر أصلي عسير مطر البريء وهو الغريم وإجار البريء إحنا وقت بعث إلهنا وحاوليه مكير مطر البريء ويحق اللوحي أصنيتين كهبتين كشن قرطين كي مطر البريء مطر هو نصبره كي إجار البريء ويحق اللوحة بني سنتهم أصنيتين كي إذا البنين إن كرم حساب تنظر يحل يحب تنظر هذا التهديد يعسيكي يحل السيكي وحلاه كفهر من لبن نفسكم إهم كريم إلهي إن يسعد أنك أوك على المريضين على القرى إلى على المريضين إيه يحب مهرا يا أهل الكتاب كتاب في أهل السيكي لا تغلوا حد الدين في دينكم دين فينا غير الحق حددت إلهي أن تحط طيب تنسى حيث حد الدين لا تغلو حد الدين إلهي كل أهل كتاك أن تلعب يعطي حدين هاهم مهيدة يعطي مسارع هم هاهم دا لا تغلو في دينك الدين كين حتى حد الدين من يوم حددت من يوم غير الحق حتى تنسى ولم تقل هذا يحيي السنوين غلظي السنوين غلظي يسمى لن ترى حددكو شيء جسيرين في لباسية وحق صار الله باسية عن حق وصل الله باسية إصلاب والتفريق يحلو رهد للي مالي كانها السنوين إلهي لله سبحانه وتعالى حتى يهود يمر تسيرين في وين قدين عن حق وصل إطلاسيين أو حيئين السنوين أسر اليهود يسرع بطن سن يسفن إن كل شيء السنوين كل سلام المسيحيين فعلا مرعي السعي كحب قدين ووحي واسيين حد يسيدين إلهي أي اعتقاديين وراد بالمسكة والغن مهيين هي غلوغة يحددك إلا لغن مهيين هي حقيقة ردعة من هدي أيضا سأل لغن مهيين أنه انتصالي سيناك هاي الدين في مئنان غلو إسمين إسراب يتفريط سيدين كانتا يحل بأيليهم إنهم باطلين حقها ومتاع تقصير وقبل الثلاثة هي حق طرقه سيدين كأول هاي المجدين لبدا بمكة غلو دون مغنهين وأمر المحن من الجهر وهي أيئته ولا تتبعوا هرائنا أهواء قوم قوم هيوالك ورهرائنا قوم هيوالك ورهرائنا ويحيون اهل الكتاب في مرد المزرن في سجيرين وكي كهرين الدين في تحريفين وبدلون ذات كيرين من سبب دعوه
ها هي اللي ضد هي الى يقولوا يهرعون تلفوا يا القوه تقبل المؤمن من قبل هر انكرتم المؤمن وضل المؤمن كثيرا ابدا من المؤمن وضل المؤمن ان فوائدت من الجد كثيفه بالحاكيه حتى اقل مؤمن كلا هرعون هو يا القوه حتى هو يمكن يحل ورجع رايك وتفكير تطمئنه وان دليل يسجدك هنا هي سنين وحا يرأينا هي كب حينها يا أنا أكب حينها رأي راسي إيه هي أصل الدعيل كيسي وهو يدن سمكي في حيثين كاتالي حلي رضا حلو رأينا نكا اللي يطان أعراض وضا سجد يدليل من الله يسنين عيدا يحتحير كوضا يمسكورا كده يدليل سئلين رأينا كوا يمين أبيك هرتين يمين نحن بني يمين أكل من ذكى التوسن حتى هو محبحات أكل من خير أمير أو صدها ويجد حتى إفراد وتفريد منه أنه كلا هرعون الوهدين لأن الذين قلوا يا الله نبي كفرك في أمين بن إسرائيل زور بن إسرائيل كنت أهلين على اللسان داويد النبي داويد مسان في سدس ويسال لله نبي وعيسى من مريم النبي عيسى لسان كيسين والد الحمد كي كفرين غير بني إسرائيل كانت أها جميل والد الحمد وأهتكا في نبي داويد نسيه وغير من والد الحمد وأهتكا في نبي عيسى لسان والد الحمد يلي يكي كفر غير بني إسرائيل على لسان داويد نبي داويد لسان كيسين والد الحمد وعيسى من مريم النبي عيسى لسان كيسين والد الحمد فرصة لحنا الدعم حيهي إلهي أمو عبده جاري فكا لحنا الدعم حيهي لحنا بك إن أصل بالسبب من الناس يرتسي وقصر وقاسم يسل وقلي أي أحمد الوقت دين كي حدد هي أصيري في كبحي فرصة لحنا بيحي تهي إن آسمين وحتى أي كل أحدان أي أحمد يكون أصيري في كبحي حدد يعني رفع قبيل يا مكة فكرة تركيز سرع السنوين أو المكاس أهامي كوء إسكرهيدة هي أمدين كما يحي أهامي لا يتناهين كوء إسكرهيدة أم كرميك تعليه أي صلايان يكر أي صلايان كوء إسكرهيدة من أي أهام لبيء سماء بعباس لكما أي أهامي يفقر المكوصة في الكورة في الباس لليلين حضرة النبو حديثة القوض وهلاب وحالي الدنهان وحريد إن يجهل هيك يبدر يردين هيا وثميد الثميد ويبتسين هيا ونهد الهيان بيسئت المين هيا وثميد الدحان تتكرين هيا إن يوه لغا المرمي حديث مستمعة عن الدشور الناسة مالك من نارها كم يدكمل وحو ونهد الثمينة ثميدا ثميدا يدكمل وضدك ونهد إهم يهدي لغيره وحن نتنسى بشدة مدة عطا وهو يرويز أبي داويد يكرمد لغا أكو ورويز ابن المسعود ملد السمير عليه الصلاة والسلام من المسعود داويد رسولك على يسعود صلى الله عليه وسلم إن أولا ما دخل النقص على بني إسرائيل أنه كان الرجل يلقى الرجلة فيقول يا هذا اتق الله ودع ما كفي إن الله يحل لك ثم يلقاه من الغد وهو على حاله فلا يمنعه ذلك أن يكون أكيله وشريبه وقعيده إذن هذا يرمون عليه الصلاة والسلام يحتى يقص أحرابا إسرائيل إحوى رجلة نقص الرجلة يحيوه الرؤون إن يكي أعطم هاي المكسر أساس مكبر مكاس أرهي وكأس إلهي إكتبع يحن أطلون كل حرام مؤذن كاس أرهي مكاس هذا نبديد لكم هيا أساس مكبر كل حجرة مكاس حالة في أساس أه يؤتغي فتهية وقاس أن يكرر مكاس إن أهار مبلغ لعنه هيا لقد هيا وفريس هيا مغيقنا إكي سري أن أكره مانت مؤكر هيا وأتغي فتهية كيف يحيطين تأثنين في حياة إن أكرها سيدة تريك اللغة الرجل هيا يهوديس اللغة الرجل هيا إن قلبه كوزوشو كراهادي وكراهي سنهي وثميدة إن قلبه كوزوشو مكر تاس التنادان وحينا أخانا نغني تأثنين إن أكتوى فتهية فلما انتحلوا ذلك مكر سرع سلام بن المرد صلى الله عليه وسلم
ضرب الله قلوبهم من بعض من بعض قلوبهم ربا إله السنة عنها عرأي أدايني بإختلاف إيه حقد يحسد إيه قلوبهم الله كأميرين متى سيحن من قوة السهرة من هو قلوبهم السنة بعيسه ثم الطلاة طوله متى سيحن الأخير وهو طول كيسة لأن الذين كفروا من دون إسرائيل عيدا من بشارة أيضا كفروا إلى اللي رجع فاسقين فاسقين ذائك الرجع ثم قال مكة سيدنا صلى الله عليه وسلم كلا تبدا تائه لله لا سمع طولا تأمرين وإن أستقين السقين بالمحرك من الجوانة السقين ولكن هؤلاء يوم أهاتين كي استخدر هو عن كرمك كي استخدر هو يوم أهاتين إنها مكة سيدنا لتأخذين إن أبقبتين وطرفين على يد الظالم ظالم كنت أنت من التفلسطيني ولا تأبرنه عاد ابن خسان على الحق أطهى حتى بشي سعد ابن خسان سعد في أهتم خريصة من الصفاء هنا دعنت الفلسطينيين أيضا محيين حتى تكتبت كتوان منه وحليبه من الصفاء ليبه ماكا كان غرسل مؤهم فضال يتلسل بيبئي استهرئات مؤهتة حتى يحاولون من رسوله تعانت إنه اقتلتيني ولا تقدريني على الحق أبها يحاولون تقدريني ماذا تقدريني إنه اقتلت كسان وإن الساحيسان لأن حق أبهن الساحيسان سئة من فئة ولا تقصريني إنه كتفتيني على الحق قصرة تثبت إنه كتفتيني ومتعبين السيحات الطارية وعنك فردتك له ان تلقها تسبب اي كسر له ان مكت حتى اي ضالمك اي قوئت عنك الى التنويين اي مكت حتى ايه الضاليين الا هبوك لو حيناني فحبيين البسميس اللي في اللسين الفساد الدين الاسدي ويحكى تبطل الياه يتوه الطيب المطهية مكت حتى مبني جدر الجنة اي امسة سرعة تابير الميدان ليابن غنى طريبة بحبك عن جبعة فأرسل غريبك من أيا إلهي طريق تترك مفهوية مصر وصل والعاصر مؤذن وحامد الإرحمة بيسئي يصلي سويد كسرين الدرس كما لهو عنه سر إله عن رزق وهذا في ربع من أعرض عن أكشة في سيهود ربع إسرائيل وكان يحيى الله يتنظر عن كم تعريف لبئس من رباك لك كان الله يحرم ترى لا أرتي كثيرا إلا لن أمين أياتيرا يتولي من الذين كي انصروا ربهم كولي وله وانكفروا كثير ويحيى هاي اليهود من كوين مسرطيسي وقاله كلاه الدين بسيوغنه كويت وقرأ السبه المرض اللي قضى يوشد يسير لبدال في فرصة وقرأ السبه لبيئ سمار عباس لقد بلت له انفس النفسيات ولأهر مرسي انصف الله اله المحرداء عباس لحرين كتابي الحريات أن انصف الله اله المحرداء حرين كتابي وفي الحضارة حضارة محديثة في الأيض الخارج من كوار الجانب ولو كان يهدي أهلاً لهاي المؤمن ومسوات منه ودن الله إله منه والنبي يجب من الله صدر ومن يرسعه من الإنسان الذي يجب كوار منه يهدي أهلاً لهاي وما أنزل إليه مثل يسد بي طورات أكوات منه وقد مؤت منه يهدي أهلاً لهاي ومن يجب أن يجب أن يجب عليه الصلاة والسلام كوار منه يهدي أهلاً لهاي إن كان يسد بطرانك إسلاع ويسد كم الله يعني مستفدين كانوا في التنسوى أولياء ويكون السنسين ولكن كثيرا في ذلك منهم أيات من رفاق سبين التواسع سرين ومعاري كبحيوية سرعة بأن فيها سرط لا يحمدي أيها النظم يجعلنا للسالين من يجدد هي طريقة سكر المزعم لا يحمدي ولا طريقة حق أحد يركو تسرع كان بكين هذا كل أخرى طريقة صلحان اللحان بإله يتأمين أعطت كان من يتأذك إليهم والسلام عليكم ورحمة الله أكثر كلمات وتقد الله رمها هي عيدة بيت المعيارات وصورة النائدة كميرة مهم كسا السنة هي عدائي المدى الإسلام وزنود السدى وعدكتا الإسلام عدائي المدى وزنود الإسلام وقرم سدى وعدكتا ينصر كنسا ينصارى وطلب إن أي تظهر يان عدائي المدى ينالي سيغية حتى أصاب حملات السرايا قوة كمانه وناسين هاي المسارة وكميت أغا كمانه وراس ومعه سورية لو يسمى الله سبحانه وتعالى لتجدن وأكثر أن أفضل الناس بك فوق أبي السلام
حدايقاً حدايق فرح بالذي يكون حدايقها بالأمين المهيب مهيب مهيب لكذب لأن الذي يكون أترك في الجنة له ظلمه سبحانه وتعالى ويبحرني ذل بإله تأكيدي بارئني التوكيد تأكيدي وأبحرني اتكتوا وقعدوا من حد حدايا مدى بلا حدايا بكوة مليون لا يجبين في سئل حتى كلهم حدايا ولا حدايا بكوة وقعدوا من